اللہ سئیاں، کوئی شے ݙیوا، مہنگائی دور ہے، کھاوݨ کوں کجھ نہیں لبھدا، مہنگائی دے حالات وݙے اوکھے ہن۔ اللہ سئیاں، کوئی شے ݙیوا۔ میکوں باہر نکالو، مجھے باہر نکالو۔ کون ہے بھائی؟ کڈھو، جتھاں کھڑے میں، میں جن ہاں۔ اتھے کیا کریندا پئیں؟ میکوں کوئی بندہ قید کر ڳئے۔ جیڑھی شے آکھسو او کریساں۔ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ چراغ والا جن۔ اوئے میں تیکوں کڈھیندا پیاں، کوئی نقصان نہ پہنچاویں۔ کائنا پہنچیساں۔ کون ہے بھائی؟ میں جن۔ واقعی جن ہیں؟ جی ہاں۔ اچھا، توں جن ہیں تاں میکوں ثبوت ݙے۔ میکوں ہک باسکٹ ݙے، او وی نیلے کلر دی۔ میرے آقا۔ واہ، نیلے کلر دی واسکٹ۔ واہ سئیں واہ۔ اے جنا، میکوں جوس ݙے ہݨے۔ میرے آقا۔ جوس ݙے۔ منٹ ماتر ہے، وݙے زور دی لڳی کھڑی ہے۔ گڑم بگڑم اگڑم پھلم۔ جوس تاں زم زم بݨے، خیر ہے، پیو دی فیکٹری ہے۔ واہ واہ۔ چلو، ہک میں بعد نہ پی گھناں، متاں جند کوں خود بکھا ودن۔ کھڑی، کھڑی۔ ہاں۔ تیرے کنے بو آندی پئی، ہݨ تے پرفیوم دی ضرورت ہے۔ سئیں میݙے کول بو آندی پئی خوشبو والا، جن ݙے۔ گڑم بگڑم آلم سالم۔ پرفیوم۔ پرفیوم۔ کم ہم سے۔ واہ واہ۔ پرفیوم تاں سعودیہ دا ہے۔ چلو بھاویں جتھوں دا ہووے، ساکوں۔ میکوں لڳدا تیرے کنے گھاہ زیادہ ہے، میں تیکوں ٻکری ݙیواں۔ گڑم بگڑم آلم فالم۔ آؤ سئیں، اے گھنو ٻکری ہے۔ واہ واہ، جن صاحب، ہک احسان کرو ہا۔ ٻکری تھئی ݙتی ہے، گھر پہنچا ݙیو ہا، تے زیادہ مہربانی ہووے۔ میں جن ہاں، نوکر تھوڑی ہاں۔ مہربانی جی، مہربانی۔ واہ واہ، جن صاحب، ہک احسان کرو ہا۔ ٻکری تھئی ݙتی ہے، گھر پہنچا ݙیو ہا، تے زیادہ مہربانی ہووے ہا۔ میں جن ہاں، نوکر تھوڑی ہاں۔ سیریس؟ میں جن ہاں، نوکر تھوڑی۔ کوئی نقصان نہ پہنچاویں میکوں۔ کون ہے بھائی؟ میں جن۔ توں جن ہیں؟ جی ہاں۔ قسم چا تے آکھ میں جن۔